السلام عليكم، مرحبا بكم خوتي في الفيديو نيميرو 5 في لابارتي 5. وهذه هي لا فيديو الاخرى اللي راح نديرها على لي بوينتور، على لو كور هذا بوينتور اي فاريابل ديناميك. الوغ في لا ديرنيير فيديو حبسنا في لو بوين هذا، لو بوين نيميرو 6 اوبيراسيون سور لي بوينتور ماشين ريال. الوغ واش نقصدو هنايا ماشين ريال؟ حنا في الديبيو تاع لو كور هذا سوبوزينا باللي درنا شغل اون هيبوتيز باللي باغ اكزومبل ان اونتي راه ريبريزونتي على دو زوكتي، بصح لا رياليتي نو، بيسك هنايا يقول لكم باللي سور اون ماشين انتل صادير ان ماشين اللي عندها ان بروسيسور انتل، لو كومبيلاتور سي ريبريزونت لو تيب انت سور 4 اوكتي اي با دو زوكتي. تسمى في لا رياليتي باغ اكزومبل ان اونتي في انتل اي ريبريزونتي سور 4 اوكتي، ماشي كيما سوبوزين هنايا دو زوكتي. بون نهزو اكزومبل d'opérations sur les pointeurs, par exemple l'addition et la soustraction des pointeurs. Si nous déclarons un pointeur P1 comme étant un pointeur vers entier, alors l'expression P1 plus 1 va retourner un pointeur sur un int et sa valeur est l'adresse de l'entier suivant pointé par P, pointé par P1. واش معناتها الهضره هذه؟ كي نديرو P1 plus 1 ماشي كيما نديرو في لي زونتي، باغ اكزومبل اونتي اكس نديرو اكس بلس 1. اكس بلس 1 اذا كان اكس ايكال 5 ولا باغ اكس ايكال 100، اكس بلس 1 راح يولي 101. بصح في لو كونتكست تاع لي بوينتور سي با الكا. بي 1 بلس 1 في ليكزومبل هذا مش راح يعطينا، مش راح يزيد بلس 1 لادريس بي 1 كيما نديرو في لاريتميتيك في الحساب، راح يعطينا لونتي سويفون. وكيفاش راح يعطينا لونتي سويفون؟ راح ينكريمونتي لادريس بان سيرتان نومبر دونتي، لو سيرتان نومبر دونتي هذا هو لا طاي تاع ان اونتي، تسمى في لو كا تاعنا 4. داكور، نشوفو لو كود هذا واش راه يدير. دونك نديكلاريو ان بوينتور فير اونتي بي 1، نافيشيو سور ايكرون افون، صادير قبل ما نكريمونتيو بي 1 لو بوينتور بي 1 كونتيان لا فالور بي 1، ومن بعد نديرو لانكريمونطاسيون باردون، نديرو بي 1 ايكال بي 1 بلس 1، ومن بعد نكتبو ابري ونافيشيو لا فالور تاع بي 1، بوينتور بي 1 كونتيان لا فالور بي 1، ونشوفو واش راح يحصل. بون هنا واش قالكم؟ قالكم افون ها واش راح يخرج لنا، لو بوينتور بي 1 كونتيان لا فالور 0. بون هذه سي لوجيك، علاش؟ باسكو قلنا في ليطاب الاولى تاع ديبلوامون تاع لي بوينتور قلنا بلي ان بوينتور راح تكون عنده لا فالور نول، لادريس 0. دونك هذه سي لوجيك parce qu'on n'a pas encore alloué un espace mémoire pour la variable dynamique, parce que ما عطينالهاش une valeur. Après, le pointeur P1 contient la valeur 3. C'est-à-dire après ما درنا l'incrémentation هذه P1 égale P1 plus 1, le pointeur P1 راح تكون فيه la valeur 3. D'accord. Conclusion, on pourra relever que la différence entre l'adresse de P1 et P1 plus 1 est de 4. Cette valeur correspond au nombre d'octets d'un int entier. Bon, أنا هنا فرانشمون عندي بروبليم. أنا كنت نستنى هنايا كنت نستنى باللي راح نلقاو 4 au lieu de 3، باسكو راه يقولكم باللي لا ديفيرونس entre P1 et P1 plus 1 هي 4، بصح حنا راني نشوف لا ديفيرونس entre P1 et P1 plus 1 هي 3. أنا هنا عندي بروبليم، أنا جو بونس نورمو هنا 4، جو بونس هذه سي اون ايرور. اذا راكم تشوفوا باللي راني غلط واللي راه فاهم يفهمنا هذه كيفاش. انا قولوا لي في الكومونتير كيفاش. انا بنت لي هنايا نورمالمون 4 ماشي 3. داكور. ليسونسيال سكيل فو روتينير من لو تيتر هذا، من لو بو هذا، سي كو لوبيراسيون هذه بي 1 ايكال بي 1 بلس 1 تعطينا لونتي سويفون ولا لو دوبل سويفون ايتترا، تسمى تعطينا لا دوني سويفونت، ماشي راهي انكريمونطاسيون اريتميتيك كيما نديروها في لي زونتي، كي نديرو اكس بلس 1 نزيدولو 1، نو تعطينا لونتي سويفون. تما راح نمشيو بكالكو زوكتي باش نجيبو لادريس تاع لونتي سويفون، ماشي راح نمشيو باوكتي واحد. داكور، سي ليسونسيال اللي لازم تفهموه من لو بوين هذا هو صح. comparaison entre les pointeurs. Le langage C nous permet de comparer si deux pointeurs sont égaux.
خلي بالكم باللي نتستيو ليغاليتي بلو سيني هذا دو فوا ايغال ايغال وحده سي لافيكتاسيون دو فوا ايغال سي لا كومباريزون اي نون ايغو نقدروا نتستيو لا نون ايغاليتي كيفاش نتستيوها هكذا point d'exclamation égal. On peut aussi comparer un pointeur avec la valeur nulle en majuscule. نقدروا نتستيو est-ce que un pointeur p est égal à nul. كيفاش نتستيو نديرو par exemple if p égale nul. D'accord. Les comparaisons d'ordre sont aussi autorisées avec les pointeurs. Les comparaisons d'ordre sont inférieur à égal, supérieur à égal. نقدروا نتستيو si un pointeur p1 est inférieur ou la supérieur ou la inférieur égal ou la supérieur égal à un pointeur P2. واش معناتها par exemple P1 inférieur à P2 معناتها l'adresse de P1 la valeur تاعها قل من l'adresse تاع P2 la valeur تاع P2 par exemple P1 يكون 100 دياز 100 و P2 يكون دياز 2000 في الكا هذا عندنا P1 inférieur à P2 d'accord. Pointer une variable simple qui existe déjà. كيفاش نكريو ان بوينتور vers une variable simple. واش نقصد une variable simple les variables statiques int double char boolean etc. Par exemple bon en langage C on peut affecter à P une adresse d'une variable qui existe déjà en utilisant le caractère spécial et commercial هذا نسميه et commercial. Exemple int x donc x c'est un entier P c'est un pointeur vers entier P هنايا راهو عنده la valeur nulle بيسك هذا وين ديكلاريناه. من بعد نمدو 6 نمدو له لا فالور اكس نمدو له لا فالور 6 ومن بعد نديرو بي ايغال اي كوميرسيال اكس. واش معناتها هاد لي كريتير؟ معناتها بي نحطو فيه لادريس نتاع اكس. ايماجينيو بلي اكس راهو كالكو بار في لا ميموار باغ اكزومبل راهو في لادريس 350 اكزومبل دياز 350 كي نديرو بي ايغال اي كوميرسيال 5 بي راح تولي فيه لا فالور دياز 350 داكور. هذا ما كان. Donc x et étoile p قلنا هي contenu de p x et étoile p contiennent la même valeur 6. Donc x étoile de نقدروا نقولوا بلي étoile de p est égale à x est égale à 6. تسمى الناس اللي يحبوا الماط يحبوا يكسبيريميو لي شوز هكذا ولا x est équivalent à étoile p. D'accord. Je pense شفنا اكزامبل تما شفنا راكم فاهمين ديجا هاد لو بوين باسكو شفناه من قبل في الديبي تاع لو كور. Pointer un tableau. كيفاش نبوينتيو un tableau? Soit un tableau tab de int, c'est-à-dire un tableau d'entier, et un pointeur p sur un int, déclaré comme suit. int tab 10 virgule étoile p. واش معناتها هنا؟ معناتها رانا كرينا un tableau de 10 entier واسمو tab وكرينا un pointeur vers entier واسمو p. Pour accéder au énième élément du tableau, on fait appel à tab de i. Bien sûr. كي نديرو tab de i رانا ناكسيديو l'élément i plus 1 تاع لو طابلو. هذه تعرفوها. علاش i plus 1 باسكو الاندكساسيون تاع لي طابلو تبدا من الزيرو. دونك كي تقول tab de 3 سي لو كاتريام élément. كي تقول tab de 4 سي لو cinquième élément etc. Maintenant faisons pointer p sur le premier élément du tableau tab. كيفاش نردو p يبوينتي l'élément الاول تاع الطابلو. كيما درنا هنايا p égale adresse de x كيف نديرو p égale adresse de tab de 0. Le premier élément هذا هو tab de 0. Donc normalement c'est clair, c'est simple. Pour accéder au énième élément du tableau, il suffit d'écrire tab de i ou le contenu de p plus i. Bon, tab de i نعرفوها فهمناها c'est bon. وكا هذه contenu de p plus i. حنا واش قلنا قبيل؟ قلنا باللي p plus 1 P plus 1 يعطي لنا l'élément suivant. P plus هنا كي يكون i égale 1 P plus 1 يعطينا l'élément suivant. P plus 2 يعطي لنا le deuxième élément suivant. P plus 3 يعطينا le troisième élément etc. Donc P plus i يعطينا le ième élément. Bon enfin P plus i يعطينا l'adresse تاع le ième élément كيما tab de i. Donc compte tenu de P plus i راح يعطينا le ième élément تاع le tableau. D'accord. Donc l'écriture هذه والécriture هذه c'est la même chose. تسمى باش تفهموا برك لا ريلاسيون ما بين لي طابلو et les pointeurs وكيفاش تقدروا تخدموا بهم. Je vous un exemple. Par exemple إذا عندنا P un pointeur vers entier
وعندنا ان طابلو طاب اللي هو طابلو دونتيي فيه 5 اونتيي، ونعطيولو هذا لو كونتوني 4 2 7 8 6 اكزاكتومون 5. كي نديرو برينت اف بورسونتاج دي فيرغول طاب دو 3، طاب دو 3 يقولنا تعطينا لو كاتريام اليمون تاع لو طابلو. واش هو لو كاتريام اليمون تاع لو طابلو؟ 4 2 7 8 راه يعطينا 8. داكور، هاو قالكم هنا افيش 8. ومن بعد لو بوينتور تاعنا راهو نول حتى لهنا، نديرو بي ايكال ادريس دو طاب. ادريس بي ايكال ادريس دو طاب راح بي يولي بوينتي طاب دو زيرو، يبوينتي لو برومي اليمون تاع لو طابلو. من بعد نديرو برينت اف بورسونتاج دي فيرغول كونتوني دو بي بلس 3. جو بونس هنا كاينه غلطه، ما كانش ان، يقصد هنايا بي بلس 3. بي بلس 3 كيف واش قلنا تعطينا لو كاتريام اليمون تاع لو طابلو كيف كيما شفنا قبيل باللي بي بلس 1 تعطينا لو دوزيام، بي بلس 2 تعطينا لو تروازيام، بي بلس 3 تعطينا لو كاتريام، و بي وحدها تعطينا لو برومي. داكور، دونك كيف لو كاتريام اليمون هو 4 2 7 8، دونك افيش 8 اوسي. بون حاجه سامبل ماشي حاجه كومبليكي، جيسبر كو سي كلار. اللي ما فهمش والله يخلي لي كومونتير نفهم. داكور، دونك كونكلوزيون تاع لو شابيتر هذا واش هي؟ واش شفنا في لو شابيتر هذا كامل؟ شفنا لي بوينتور، شفنا كيفاه نخدمو بلي بوينتور، عرفنا بلي كاين 4 ايطاب: لا ديكلاراسيون تاع لو بوينتور، لا لوكاسيون تاع ليسباس ميموار، لوتيليزاسيون تاع لو بوينتور و لاكسي لو كونتوني تاعو، اي اونفان لا ليبراسيون دو ليسباس. ما تنساوش سيل فو بلي، ما تنساوش لا ليبراسيون تاع ليسباس. بزاف لي بروغرامر كي بروغراميو كي كريو الكود يخدموا بلي بوينتور، يخدموا وينساو يليبيريو ليسباس، ما يخدموش خلاص بفري، ينساوها خلاص. لازم تليبيريو ليسباس قبل ما يخلص البروغرام تاعكم، سينو ليسباس هذاك يقعد كيما نقولوا يقعد معلق، يقعد اوكيبي وماهوش اوتيليزي. الوغ ما تنساوش ديروا فري تاع لي بوينتور تاعكم. وفهمنا لا ديفيرونس ما بين اون فاريابل ستاتيك و اون فاريابل ديناميك. قلنا لي فاريابل ستاتيك هما لي فاريابل سامبل، لي زونتيي، لي ريال، لي كاركتير، لي بوليان. وقلنا لي بوينتور، لي زادريس، سي دي فاريابل ستاتيك. واش هي لو فاريابل ديناميك؟ كي تكري بوينتور بي فير اونتي، بي راهو فاريابل ستاتيك، وراهي لا فاريابل ديناميك. لا فاريابل ديناميك هي كونتوني دو بي، هي هذاك ليسباس اللي نديرو له مالوك، نالويوه بمالوك، هذاك هو، هذيك هي لا فاريابل ديناميك. دونك جيسبر تكونوا فهمتوا لو بوين هذا ثاني. وشفنا باللي كي نخدموا بلي طابلو وكي نخدموا بلي بوينتور، شفنا بلي طابلو نخسروا بزاف اسباس، الا شفيتو على ليكزامبل تاع لي زيتيديون. وشفنا باللي كي نخدموا بلي بوينتور نربحوا بزاف اسباس ونوتيليزيو غير ليسباس ميموار اللي نحتاجوه، نالويو واش نحتاجو وكي ما نحتاجوش نليبيريوه. دونك هذا هو لافونتاج الكبير تاع لي بوينتور، لا جيستيون دو لا ميموار. لو بروغرامور يولي يجيري هو لا ميموار كيما يحب، وما يضيعش وما يغاسبيش لا ميموار وما يضيع حتى اسباس. داكور، donc dans la programmation statique toutes ces variables، نقراو la conclusion تاع le cours. Dans la programmation statique toutes ces variables occupent de l'espace en mémoire du début jusqu'à la fin de l'exécution du programme. Gaspillage et une mauvaise gestion de la mémoire. Les variables dynamiques capables d'être créées et supprimées à tout moment. Une meilleure optimisation de l'espace mémoire. Donc هذا واش كنت نexpliquer لكم. L'utilisation des pointeurs est très fortement liée aux structures de données dynamiques telles que les listes, les arbres, etc. بون بيان سور في الشابيتر سويفون راح تشوفوا ان شاء الله باللي بلا لي بوينتور ما تقدروا ديروا ني لي ليست ني لي بيل ني لي فيل ني لي زاربر. وهاد لي ليست ولي بيل ولي فيل ولي زاربر واش يسموهم؟ يسميهم لي ستركتور دو دوني. اي سي دي ستركتور دو دوني ديناميك، ستادير ماهمش ستاتيك، ليسباس تاعهم يزيدو ينقص على حساب لوتيليزاسيون. دونك جيسبر تكونوا فهمتوا بيان لو شابيتر هذا. واذا عجبوكم لي فيديو قولوا لي في لي كومونتير باش، وقولوا لي واش هما لي شابيتر ولا لي سوجي اللي حابين ندير لكم عليهم دي فيديو. و على بروشين ان شاء الله. السلام عليكم.